بيننا فاسق، ولكن كلنا أخطأ، فنستغفر الله سبحانه وتعالى 3 مرات ونتوب إلى الله بقلب سليم، عسى الله أن يتقبل دعاءنا. نبي موسى عليه السلام ketika berdoa kepada Allah Subhanahu wa taala, pertama diijabah oleh Allah Subhanahu wa taala, yang kedua diijabah oleh Allah Subhanahu wa taala, yang ketiga kalinya tidak diijabah oleh Allah Subhanahu wa taala. Maka Nabi Musa alaihissalam beliau berkata, "Ya Rabb, kenapa engkau tidak ijabah doaku?" Maka kata Allah Subhanahu wa taala, "Karena di antara kalian wahai Musa ada orang fasik." Nah, sebentar lagi kita mau berdoa kepada Allah Subhanahu wa taala. Kita semuanya orang yang banyak dosa, yang punya salah. Kita tidak munafik. Kita mungkin punya sifat munafik, punya sifat fasik. Kita banyak dosa kepada Allah Subhanahu wa taala. Sebelum kita berdoa kepada Allah Subhanahu wa taala, kita meminta ampun kepada Allah Subhanahu wa taala agar doa-doa kita dijawab oleh Allah Subhanahu wa taala. Wa qabla an ati launa akhbarani صاحبي انهم يريدون الاجازه، هل يريدون الاجازه ام ليس؟ Sebelum beliau datang ke sini, teman beliau menyampaikan bahwa yang hadir di Sefano Tergadiri menginginkan ijazah dari beliau. Pengen ijazah? Mau. Wani piro? Ana aqra wa hum yuraddiduna ba'd min ba'di. Nah beliau ini mau ngucapin, mau baca, nah kita ngikutin satu persatu. Siap? Siap. Ya Sayyidina Muhammad. Allahumma salli ala Sayyidina Muhammad. Wa ala alihi wa sahbihi wa sallim. Wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala Sayyidina Muhammad. Allahumma salli ala Sayyidina Muhammad. Wa ala alihi wa sahbihi wa sallim. Wa ala alihi wa sahbihi wa sallim. 100 kali pagi dan sore. Pagi habis salat subuh, sore habis salat al-maghrib. 2. Enggak terjemahannya. Yang diartikan harus baik di Indonesia, tapi kita sedikit. Sedikit-sedikit. Masya Allah. Nah, 2. Allahu. Allahu. Nadiri. Nadiri. Allahu. Allahu. حافظي حافظي الله الله مطلع مطلع علي علي الله ناظري الله ناظري الله حافظي الله حافظي الله مطلع علي الله مطلع علي 7 kali pagi dan sore. 3. بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله ولا حول ولا قوة إلا بالله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله ولا حول ولا قوة إلا بالله تجوكلي بعيدا صغير إنبال الله الله صمد صمد مقصود مقصود الله صمد مقصود الله صمد مقصود الله صمد مقصود الله صمد مقصود 33 سوره 5 لا إله إلا الله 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 33 بعد صلاة 5 وقت بعد صلاة صبح صلاة ظهر صلاة عصر صلاة مغرب صلاة عشاء آخر أستغفر الله العظيم وأتوب إليه وأتوب إليه أستغفر الله العظيم وأتوب إليه أستغفر الله العظيم وأتوب إليه 100 كلي بعدي حبي صلاة صبح قبلتم الجواب قبلنا قبلتم والله خير الشاهدين وعلى ذلك نقرأ سورة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين
الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ستو واحد شيء آخر رخيص. Satu lagi yang beliau satu lagi ya. Masa terjemahin kalau begitu. Hah? Terjemahin. Ada ta'allum. Belajar saya belajar. Allah Subhanahu wa taala qala As-sab'u al-mathani. As-sab'u al-mathani. Tujuh mathani. Suratul Fatihah. Suratul Fatihah tujuh mathani. Satu ayat. Bismillahirrahmanirrahim. Dua. الحمد لله رب العالمين تiga الرحمن الرحيم الباب مالك يوم الدين لما إياك نعبد وإياك نستعين إمام اهدنا الصراط المستقيم تجوه صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين سياق إني بكش سورة الفاتحة برسامة قراءة حفص قراءة حفص كلنا عموم كل قراءة حفص فهم فهمنا الحمد لله. إذا فوكس ثم في قراءتي ورش قراءتي ورش ستو آيات الحمد لله رب العالمين bukan bismillahirrahmanirrahim siap satu ayat alhamdulillah rabbil alamin dua arrahmanirrahim tiga maliki yaumiddin empat iyyaka na'budu wa iyyaka nasta'in lima ihdinas siratal mustaqim enam siratal ladzina an'amta 'alaihim tujuh ghairil maghdubi 'alaihim waladdallin siap تلخيص دو آيات في قراءة ورش أنتم تريدون إجازة ونحن أقول بسر أسرار سورة الفاتحة إذن واجب في سورة الفاتحة الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين المقصود في آخر آية لا يجوز لنا التوقف فإن توقفنا فقد جعلنا آخر آية آيتين والله أعلم الآن تفضل الأخيرة قد beliau kalau baca Fatihah dua ayat terakhir itu jangan dipotong-potong langsung sambung sekaligus وعلى ذلك نقرأ سورة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين نسأل الله القبول وبخصوص الإجازة أين إيران شاء إن شاء الله الذي يريد الحصول على القرطاس موجود سنة السلسلة الذي سألتني عنها آنفا والنسب وموجود فيها الإجازة مكتوبة على القرطاس نعم إذا أحد يريد إن شاء الله يأخذ من مس إروان في دوا كلو ريبو وعفل yang mau ijazah kan gua kata tadi wadi piro ya lu jangan mau gratis lo yang mau ijazah ada kertas itu nanti yang mau sama siapa Mas Irwan bukan Irwan saya bukan ada orang ya Mas Irwan satu lembar harga 20.000 siap siap kakak insyaallah kalau punya duit utang enggak apa-apa الآن الدعاء
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم إنا نسألك بأسمائك الحسنى وبصفاتك العليا وبكل اسم أسميت به نفسك أو تركته عندك في علم الغيب أو أطلعته لأحد من خلقك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك بمحمد النبي الرحمة، يا سيدي يا رسول الله، يا جدنا يا رسول الله، إنا نتوجه بك إلى الله في قضاء حوائجنا فتقضى لنا. اللهم شفعه فينا، اللهم شفعنا فيه. اللهم إنا نسألك بالصحابة الكرام سيدنا أبي بكر وعمر وعثمان وعلي وسائر المبشرين بالجنة، ونسألك اللهم بأهل بدر وأهل أحد وأهل بيعة رضوان وكل صحابي للنبي صلى الله عليه وسلم. اللهم إنا نتوسل إليك بالحبابة أمنا البتول المستطابة، اللهم بأبيها وبأمها وبها وبعترة أهل بيتها الأطهار يا أرحم الراحمين. اللهم إنا نسألك بالأولياء والأصفياء والأتقياء والأقطاب والأنجاب والأبدان، وبالخصوص شيخنا وجدنا الباز عبد القادر الجيلاني قدس الله سره، مدد يا رسول الله، مدد يا رسول الله، مدد يا رسول الله، مدد يا باز بقدرة الله، مدد يا باز بقدرة الله. اللهم اغفر للمسلمين والمسلمات، المؤمنين والمؤمنات، الأحياء منهم والأموات. ربنا لا تجعل في جمعنا هذا ذنبا إلا غفرته، ولا هما من هموم الدنيا والآخرة إلا فرجته. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم ول أمورنا خيارنا، ولا تول أمورنا شرارنا. اللهم انصرنا على من بغى علينا. اللهم اعف واصفح عمن ظلمنا، يا كريم كن معنا ولا تكن علينا. اللهم آثرنا ولا تؤثر علينا. ربنا لا تؤاخذنا بما فعل السفهاء منا، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم افتح علينا فتوح العارفين، اللهم افتح علينا فتوح العارفين. اللهم فقهنا في الدين، وعلمنا التأويل، وألهمنا حسن تدبير القرآن الكريم على الوجه الذي يرضيك منا يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو فعل أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو فعل أو عمل. اللهم إنا نسألك من خير ما سألك به سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم، ونستعيذك من شر ما استعاذك به سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. اللهم اهدنا صراطك المستقيم، اللهم اهدنا صراطك المستقيم. اللهم اجعل لنا من أمرنا رشدا، اللهم اجعل لنا من أمرنا رشدا، ولا تضل منا أحدا أبدا يا أرحم الراحمين. اللهم آنسنا بقربك، وارزقنا أن ندفن في البقيع يا أرحم الراحمين. اللهم ارزقنا أن ندفن في البقيع يا أرحم الراحمين. اللهم اجعل الآخرة همنا، اللهم اجعل الآخرة همنا، اللهم اجعل الآخرة همنا. اللهم الكافي اكفنا بحلالك عن حرامك، وبفضلك عمن سواك. ربنا لا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا أقل من ذلك، ولا تكلنا إلى أحد من خلقك يا أرحم الراحمين. اللهم ربنا واجعلنا من الأغنياء الشاكرين، ولا تجعلنا من الفقراء الصابرين. ربنا اللهم ارزقنا رزقا حلالا طيبا مباركا فيه، وبارك اللهم لنا فيما رزقتنا، واجعل رزقنا سببا إلى طاعتك، وصل حبلنا بحبل رضاك يا أرحم الراحمين. اللهم صل حبلنا بحبل رضاك يا أرحم الراحمين. اللهم قرب بيننا وبين طاعتك كما قربت بين الروح والجسد، وباعد بيننا وبين معاصيك كما بعدت بين المشرق والمغرب يا أرحم الراحمين. اللهم بارك لنا في معهدنا هذا سفينة القادريات خاصة، وسائر معاهد المسلمين عامة،
اللهم اجعله منارة للعلم والعلوم، اللهم اجعل أفئدة من الناس تهوي إليهم، وارزقهم من الثمرات يا أرحم الراحمين. اللهم اجعل من معهدنا هذا العلماء العارفين المجتهدين المقلدين المتبعين لكتابك المقلدين سنة نبيك محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نعوذ بك أن نضل أو نضل، أو نذل أو نذل، أو نجهل أو يجهل علينا، أو أن نغتال من خلفنا يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من الحزن والكسل والبخل والجبن، ونعوذ بك من أرذل العمر، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. نسألك اللهم علما نافعا، وقلبا خاشعا، ولسانا ذاكرا، وعينا برحمتك دامعا، وجسدا على البلاء صابرا، وعملا متقبلا يا كريم. اللهم قاضي الحاجات، مجيب الدعوات، مفرج الكربات. اللهم إن حوائجنا كثيرة، وأنت رب كريم عليم، وحاشا أن يضام عبد فقير عند رب كريم. اللهم كن لنا في قضاء حوائجنا، ويسر لنا أمورنا. اللهم هب لنا ذرية طيبة مباركة، اللهم هب لنا ذرية طيبة مباركة، اللهم هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين، واجعلنا للمتقين إماما. ربنا واجعلنا من مقيم الصلاة ومن ذرياتنا، ربنا وتقبل دعاء. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة، وقنا اللهم عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا، وهب لنا من لدنك رحمة، إنك أنت الوهاب. اللهم الشافي، اشف شفاء لا يغادر سقما. اللهم اشفنا واشف مرضانا ومرضى المسلمين، وعاف مبتلينا ورد غائبينا، وقض الدين عن المديونين بكرم منك يا أكرم الأكرمين. ربنا اغفر لنا ولوالدينا، ربنا وارحمهما كما ربيانا صغارا. وإلى روح حضرة المصطفى سيدنا محمد صلى الله عليه وسلم، وإلى روح نبي الله يوشع عليه السلام، ثم من جنابهما الشريف إلى روح جد الباز عبد القادر الجيلاني قدس الله سره، وإلى روح سيد الشيخ أمير رحمة الله عليه، وإلى روح والدينا ووالد والدينا ومشايخنا ومن علمنا ومن له حق علينا، ولمن طلب الدعاء منا، ولمن كان عونا لنا في أمور دعوتنا صغيرها وكبيرها، ولكافة المؤمنين أهل التوحيد. وعلى نية اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت ربي تجعل الحزن إلى ما شئت سهلا. اللهم سهل علينا أمورنا في الدنيا والآخرة بسر أسرار سورة الفاتحة. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.